سلامتنا كاب ساتلايت تلفزيون إيريسات بتصحكم كبرات تخاتلتنا لوم غدام 15 حسا 2026 زدالنا لكم زيناتات سيبو قرب بقدامنت أرسط زينا كابتوم أبدي ساباس تقفو منسيات دهيوم زي ترخب خمزلو تحبير منقس السودان حدا غازيتنيا كمزا أسارة تحبير أبي من محدار كبابر وين دبوب السودان تشعت سبات قتيلو أوغندا وتهدراتا أبسومال كتسألهم مخانهم حبير حوتي أبتقباب المندب نزركب وتهدروا معروف ونفرتي أدكيو أبي إندونيسيا بزقات أما برتعو من قطقات مريت بوحدو هو 30 شمون تنسبات حلفو حج دمانا بزرزر زيناتات كنبلكو كابتوم أبدي ساباس تقفو من إسيات دهيوم زي ترخب خمزلو تحبيرو كابزوم لو مغنس تقفو إرتراوين زركبون من إسيات دهيوم زي ترخبن نبيتهم زي تملسو خمزلون من شتات إيريسات قليتهم أبادي سابا كابلة إسران شعتن حملة حيزوم باش حز قمتو من إسيات كابي يبوتو كمز تقفو تسبساباتن مسخاخر عينن يحبرو كابتوم استقفو من إسيات دمام سبز رخبون جنزب كفيلوم زوتو خمزلو زفلت كوينو زاقيت دهيوم زي ترخبون كمزلو بيتسابتهم قديات من إيريسات آرديوم رئيسهم قبل استفهالي إرتراو خمزي حبرهم أبقى اللي توليديم تيجالان كابستقفو إرتراوان جنزب كفيلومن بسبب سبن كوتس استقبروا لهم كسعلهم دمار دهيهم بستفهالي قد زي تفلت إرتراوان زركبوا من إسيات بزحاتهم قبل قليتهم مسارات أبجد استفهالت إثيوبيا أويت دمام كل تحواتي كاب غوندر قدمي جلس عم منتازمتو هندبت كاب توليديم تدبابايت مال سوني قفيفهم مسوسدوهم كسع حموس سلكم يسرح نيريو كابتو مال عربجن موبايلهم أي سرحنا لهم اتزحزن دما كلتيوم تحت عدمئهم كاب كل الامحاره زلو خيناتن قفان امليطوم مچوم كنسوم ابزي دما كاب قفاي دحانون لعلو كله دما مني قفيفوم نابي يوسدلو منيو بحلفنز وسدوم زلو زي رد اكان مسل كختحتتون زي كال مخانو امن يحزنك اي ختبل زلو كله كنتاتا غنزيبام حنتي قال 10 عامت تجماجم مبريت جبره هو تستبهالت تجراويت دمام نعيم عباي حوي كابتون بعلت 19 حمله استقفيو كسعلومي كفت حيلي ملالس علخو اتوم جنزبن سبن زلوم كوصو بعينيت عزيبه انا كاكس 30 شخ في لكوصونا بلكو اتا سالاتيت بوليس امونغو موبايل عطاتو كعوتاي كالكون ابتحت حيلታት ጸጥታ ክልል ኦሮሚያ ከም ዘለው ድማ እዩ ዝንገረና መዓልታው ክመላለስ ህይወተይ ክመርሓይ ካልኩን ዘለኹ ክትብል ምረታ ትገልጽ ኣብ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ዝተፈላለዩ ክልላትን ከተማታትን ሃንደበታው ግፋ بمهلاوم إرتراويان أما علتهم من قصاصاتهم عتب تنقاق جبرون كم أكبر مأخلات كرحقون أدلاي زبالة مللي من نتكحزو زتفلالي وهاب تريتو يتحساسبهم منقص السودان حدا غازيتنيا خمزة أسرت حبيرهم أبي جزء أتروبانايل السودان بجبن سايبر جراش عواد استفهال غازيتنيا تهجر أبتعت قوزة الكمزو على سودان تريبين لومي عصرت حموشان حسن أبزرقو حابريتا فليتهم اتغازيتنيا بزق قربلو كس سايبر حموس مشت أبكة ما بربر كمست أسرة محبر غازيتنيا تا السودان قليتهم غازيتنيا عواد استأسرة بحدا معرق ليتنال كولونيل زلو أبال حفشاو أقل جلوس سليا تهجر كوينم بمسارة حق جبن سايبر كل تشحن شعتن بزق قرب ترعان مخانو اتمحبر أبزوتو مجلسي حبيرهم اتغازيتنيا أب مسرح مقابعة بيت فرد خيك أربك سعلو معلت أب تحت قيد كم زلون اتزملكتو أكال زاقيت أب العليوز مسرتو حقاو مسرح فرد كم زيلن اتمحبر وسيخو فليتوم أب سودان زلو تقوطات ارتمرخب بوزحانن تكالا سبعو مسلاتن أب تهجر أب العلي غازيتنياتاتي كاير زلو تدقاقا متسقطي يسقوم كم زلو أب مقلاج يركبو محبر غازيتنياتا السودان اتم أسرتي مقهاس ناتنت برسيو بمبال زخونا خوينم اتين مسرتاون ناتنت زاد سبب حق جبن سايبر بهتوت كسرات تصويهم اتم محبر وسيخو خمز قالتهم نتغازيتنيا بهتوت كفتحو ويدما حقاو مسرح استخدت لخصته مسريتلو نافرد قربن طبقانا مركب مسلو كحلون اتحساسيبهم سودان ناتنت حساب كام مغلاصن كاب حق وصاي زي مأسارن زرغاغصو اهغراو قال كيدان سيفيلاون بوليتيكاون مسلات زامسلو اهغراون زباون وعلاس زفرمت هاجر مخانا ات محبر ازخخيرو اهغراو تكال سباو مسلاتن تطابقت ناتنت برسن نزي غداي ككتاتلون غازيتنيا عواد نخفتح تصقطخ جبرون ات محبر مصوعو ات صبصاب يملكت أبي ممحدار كبابر وينج دبوب السودان شعت سبات قتيلهم أما ممحدار كبابر وينج استفدت أمام مدقعتي حدث أن سلسلة دك أنستيون زركبوهم شعت سبات كمزة قتلوا راديو تامازوج بعصر 4 حس حبيرهم كابل جزات يونيتي أو رجاء رابكونا زوج عتقات ترطرات من إسيات بعصر 3 حسم أبي ممحدار كبابر وينج أبي زركب أو رجاء إليني حموش دك تبعتيو حدث أن سلسلة دك أنستيون زركبوهم تشعت حرسوت بتيت كمزة قتلوا سمزت خباب قليتهم منستر زينا أما ممحدار أو خبابر وينج توماس نيوك دونغ بعصر 4 حسن راديو تامازوج أبزهبو مجلسيم اتمتقعتي بعصر 3 حسا 5 تفتصمه أرقاقيتو
እቶም ካብ ኣውራጃ ራብኮን ዝመጹ ዕጡቃት መንእስያት ኣብ መምሕዳራዊ ከባቢ ሮይንግ ኣብ ዝርከብ ኣውራጃ ኢሊኒ ኣብ ዝርከብ ከባቢ ሕርሻ ዱላንጋ መጥቃዕቲ ፈጺሞም 3 ደቂ ኣንስትዮ 1 ህፃን 5 ደቂ ተባዕትዮን ዝርከቦም 9 ሰባት ሲኢና ኢና ኢሉ ዕጡቃት መንግስቲ ተኸባቢ ነቶም መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት ክደልይዎም እኳ ተፈተኑ ክሳዕ ሕጂ ኣይተረኽቡን እቲ ኩነታት ክትዛረበሉ ጽቡቕ ኣይኮነን ሕጂ ድማ ብዛዕባ እቲ ዘጋጠመ ሓቀታት ንምፍላጥ ንጽዕር ኣለና ኢሉ በጸጥታው ምኽንያት ስሙ ክግለጽ ዘይደለየ ነባሪ መምሕዳራዊ ከባቢ ሮይንግ ነቶም መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት መግብን ዝሓሸ ህይወት ስድራ ቤቶም ንምድላይ ናብ ዞባታት ሕርሻ ዝስደዱ ዕጡቃት ሓረስቶት ኢላማ ከም ዝገበሩ ኸሲሱ እወ እቲ መጥቃዕቲ ኣብቲ ዱላንጋ ዝተባሃለ ዞባ ሕርሻ እዩ ኣጋጢሙ እቶም ዝተጎድኡ ካብታ ከተማ ዝተሰደዱን ንዕላማ ሕርሻ ዝገበሩን ሓረስቶት እዮም ክብል ገሊጹ እቶም ገበነኛታት መጥቃዕቲ ፈጺሞም ሃዲሞም ክብል ምሕባሩ እቲ ጸብጻብ የመልክት ኡጋንዳ ወታደራት ኣብ ሶማልያ ክጸንሑ ምዃኖም ሓቢራ ኡጋንዳ ተልእኾ ሕብረት ኣፍሪካ ብሰንኪ ምወላ ኣብ ሓደጋ ብዝሃለወሉ እዋን ወታደራት ኣብ ሶማልያ ክጸንሑ ምዃኖም ከም ዝሓበረት ሮይተርስ ብ14 ሓሳ ሓቢሩ ሚኒስተር ምክልኻል ኡጋንዳ ቅድሚ ሕጂ ብዝነበረ ክልተኣዊ ስምምዕ ብዛዕባ መጻኢ ተልእኾ ሕብረት ኣፍሪካ ዘይርጉጽነት ንዓበየ ይመጽእ እኳ እንተሃለወም ሰራዊታ ኣብ ሶማልያ ክጸንሑ ምዃኖም ብ14 ሓሳ ገሊጹ ሶማልያ ንኣስታት 2 ዓሰርተታት ዓመታት ምስ ኣሸበርቲ ኣልሸባብ እትቃለስ ዘላ ሃገር እያ ኡጋንዳ ኣብታ ሃገር ኣብ ትሕቲ ተልእኾ ደገፍን ምርጋእን ሕብረት ኣፍሪካ ብሶማልያ ንሰራዊት ሶማልያ ዝድግፍ መሪ ሓይሊ ኣስታት 4500 ወታደራት ከም ዘለዋን ኣብ ትሕቲ ክልተኣዊ ስምምዕ ድማ ተወሳኺ 2000 ሰራዊት ከም ዘለዋ ሓደ ወታደራዊ ምንጪ ንኤኤፍፒ ሓቢሩ ይኹን እምበር ዋሽንግተን ነቲ ተልእኾም ወሳኒ ሎጂስቲክስ ዝህብ ቤት ጽሕፈት ደገፍ ሕብራት ሃገራት ኣብ ሶማልያ ዝኸፍሎም ክፍሊት ኣብ መወዳእታ ናይዚ ዓመት ከም ዘቋርጽ ድሕሪ ምግላጻ መጻኢ ዕድል ኣውሶም ኣብ ሓደጋ ይርከብ بعلت 14 حسم ሚኒስተር ምክልኻል ኡጋንዳ ኪሪዋ ክዋንኳ ንኤፍቢ ኣብ ዝሃቦ መግለጺ ኡጋንዳ ኣብ ሶማልያ ክትጸንሕ ብምባል እቲ ህላወ ግን ካብ ኣውሶም ወጻኢ ከም ዝኸውንን ካልእ ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ካብ ምሃብ ተቆጢቡ ሞቃዲሾን ካምፓላን ኣብ መወዳእታ 2024 ካብ 2025 ጀሚሩ ቁጥሪ ዘይተገልጸ ሰራዊት ኡጋንዳ ንምውፋር ክልተኣዊ ስምምዕ ተፈራሪመን ካልእ ስሙ ክግለጽ ዘይደለየ ወታደራዊ በዓል ስልጣን ንኤፍፒ ኣብ ዝሃቦ ሓበሬታ ካልኦት ሃገራት ከም በዓል ኬንያ በዓል ኢትዮጵያ ግብፅን ዝርከበን ሃገራት ኣብ ሶማልያ ክሳብ 2027 ክጸንሕ ከም ዝሓሰባት ገሊጹ ሚኒስተራት ምክልኻል ካብተን ኣውሶም ዝቆሙ ሃገራት ብሩንዲ ጅቡቲ ግብፂ ኢትዮጵያ ኬንያን ኡጋንዳን ከምኡን ሶማልያ ንሓይልታት ሶማልያ ንምትሕልላፍ ብስርዓት ዝተዋደደ መውጽእ ተልእኾ ሕብረት ኣፍሪካ ከም ዘድሊ ኣስሚረናሉ እዚ ዝኸውን ዘሎ ፕሬዚደንት ሓሰን ሼኽ መሐመድ ኣብ ወርሒ መጋቢት ቅድሚቲ ውጥን ምርጫ ቅዋም ንምቕያር ዝወስዶ ውሳነ ብተቃውምቱ ስልጣን ምምዛዕ ተባሂሉ ድሕር ምውቃሱ ብዕምቆት ዝተበታተነ ሶማልያ ካልእ ፖለቲካዊ ቅልውላው ኣብ ዘጋጥመሉ ዘሎ እዋን ምዃኑ ካልእ ስክፍታታት ጸጥታ ኣብታ ሃገር ፈጢሩ ከም ዘሎ ተንተንቲ የገንዝቡ حوتي أبتقباب المندب نزركب وتهدرو معرف ونفرتي أدقيهم ኣብ ደቡባዊ ምዕራብ የመን ግዛት ታይዝ ጥቃ ስትራቴጂክ መጻወቦ ባብ ኤል መንደብ ኣብ ዝርከቡ ወታደራዊ ምዕርፎ ነፈርቲ ዙባብ በአንሳር አላህ ዝፍለጥ ምንቅስቃስ ሑቲ ክልተ ባሊስቲክ ሚሳይላት ከምዞ እንጨፈ ሓደ ወታደራዊ ምንጭ የመን ብ14 ሓሳ ሓቢሩ ተመሳሳሊ ምንጭ ብ13 ሓሳ ኣብ ዝሃቦ መግለጺ ሑቲ ኣብ ተመሳሳሊ አውራጃ ኣብ ዝርከብ ንግዳዊ ወደብ ሞካ ብሚሳይል መጥቃዕቲ ብምፍጻም ኣብቲ ጽርግያ ከቢድ ጉድኣት ከም ዘውረዱ ገሊጹ بجوج حتى زمحدر معخن زينا سابام أبجاز أنا بزركب متساري ندار سعود عرب أرامكو نستفدت أما متقعتي حلفنة وسيدوم كل تسب ألبونا فرتي كم تتقمن تمتقعتي إلى مو كم زهر من قليتهم وتعدروا أفنيات جلم السرحيت نتي أبو رجاتات سعدان حاجان بحيلة السعود عرب ستحسك الأيار يمن ملاش نمهب مخانو حبيرهم نسو وسيخهم عطوقات حيلتات يمن نزخونيهم بالفارلو ألونات كبير ملاش قطع المخانون تتعبوتات متقتشيلو توسخ متقعتات كم زفتسم أتنكيهم اتهم دحروت متقعتات أبزو باقي بحرنا وسخ زخي زلو ترزر إخوينهم متقعت مسايلات سب ألبونا فرتن حوتي نوتهدراون نقداون مسارة المعتات إلى ما بمقبار نوسخ بممسوم أبسط تابحرن زوام من الرقان سكفتاتات بقيسو خمزلو تنتنتي أم مقلاج يركبوم ኣብ ኢንዶኔዥያ ብዘጋጠመ ብርቱዕ ምንቅጥቃጥ መሬት ብውሕዱ ህይወት 38 ሓሊፉ ኣብ ገማግም ባሕሪ ደሴት ፍሎሪስ ኢንዶኔዥያ 7.7 ሬክተር ዝዓቐሉ ብርቱዕ ምንቅጥቃጥ መሬት ብምኽሳቱ ህይወት ልዕሊ 38 ሰባት ከም ዝሓለፈ ጸብጻብ ማዕኸን ዜና ሲቢሲ የመልክት ሃገራዊ ኤጀንሲ ምክልኻል ሓደጋታት ሃገር ከም ዝሓበሩ ኣብ ከባቢ ወደብ ማውሜሬ ሓደ ሰብኣይን ሓንቲ ሰበይትን ኣብ ፈለማ ዝተገብረ ዳህሳስ ህይወቶም ክስእኑ ከለዉ ሓደ ካልእ ሰብ ድማ መጉዳእቲ በፂሕዎ ዝብል ጸብጻብ ሕጂ ቁጥሪ ዝመቱን ዝቆሰሉን እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ እቲ ጸብጻብ የረድእ ብተወሳኺ ኣብቶም ህንፃ
ህንጻታትን ኣብቲ ወደብን ከቢድ ዕንወት ንብረት ከም ዝወረደ ጸብጻብ መራኸቢ ብዙሓን ከባቢ የመልክት። እቲ ሓደጋ ዘጋጠመ ቀዳም ንግሆ ሰዓት 5 ቆጻጽራት ከባቢ ከም ዝኾነ ትካል መጽናዕቲ ስነ ምድሪ ይጠቅስ። መበገሲቲ ምንቅጥቃጥ ግዝኣት ምብራቓዊ ኑሳ ታንጋራ ካብ ዝኾነት ከተማ ኢንዴስ 68 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ 10 ኪሎ ሜትር ዕምቆት ውሽጢ መሬት ከም ዝኾነ ተፈሊጡሎም። ካብቲ ዋና ምንቅጥቃጥ ስዒቡ እውን ኣብ ውሽጢ ፍርቂ ሰዓት 3 ተኸታተልቲ ንኣሽቱ ምንቅጥቃጣት ተመዝጊቦም እዮም። ነዚ ስዒቡ ትካል ሜትሮሎጂ ኢንዶኔዥያ ሱናሚ መጠንቀቕታ ኣውፂኡሎም ነበርቲ ካብ ገማግም ባሕርን ወሓዝትን ርሒቆም ናብ በረኽቲ ቦታታት ክሰግሩ ድማ ተላብዩ። ሓላፍቲ ኤጀንሲ ዓብዱል ሙሃሪ ህዝቢ ካብ ገማግም ባሕርን ተወሓደ 2 ኪሎ ሜትሮ ንድሕሪት ክርሕቕ ወይ ድማ ልዕሊ 10 ሜትሮ ቁመት ናብ ዘለዎ ጎቦታት ብምኻድ ነብሱ ከድሕን ጻውዒት ኣቕሪቡሎም። ብኣንጻሩ ማእኸል መጠንቀቕታ ኣውስትራልያ ሱናሚ እቲ ሓደጋ ኣብ ኣውስትራልያ ዝኾነ ዓይነት ስግኣት ከም ዘይፈጠር ኣረጋጊጹ እዩ። ምሉእ ምስሊ እቲ ዕንወት ገና ይጻረ እኳ እንተሃለወ ገሊኦም ብከቢድ ዝተሃስዩ ከባቢታትን መንገድታትን ብምዕጫው ምኽንያት ንሰራሕተኛታት ረድኤትን ሂወት ኣድሕንን ኣጸጋሚ ኮይኑ ከም ዘሎ ተገሊጹሎም። ኢንዶኔዥያ ልዑል ምቅጥቃጥ መሬት ኣብ ዝረኣየሉ ቀለበት ሓዊ ፓሲፊክ ኣብ ዝበሃል ከባቢኣ ትርከብ። እቲ ከባቢ ሕጂ እውን ኣብ ትሕቲ ልዑል ጥንቃቐ ከም ዝርከብን ሰበስልጣን ነቲ ኩነታት ብቐረባ ይከታተልዎ ከም ዘለውን ጸብጻባት የመልክቱ። ኣብ ኢንዶኔዥያ ኣብ 24 ሰዓታት ንመበል 23 ግዜ ኣብ ውሽጢ ሰሙን 39 ግዜ ኣብ ሓደ ወርሒ ድማ 105 ግዜ ምንቅጥቃጥ መሬት ከም ዘጋጠመ ጸብጻባት ማዕኸን ዜና የመልክቱ። ኣብ ወርሒ ታሕሳስ 2024 ኣብ ዘጋጠመ ምንቅጥቃጥ መሬት 9.4 ሬክተር ዝዓቐኑ ዝተመዝገበ ክኸውን ከሎ ልዕሊ 230,000 ዜጋታት ከም ዝቐጠፈ ዝፍለጥ እዩ። ክቡራት ተኸታተልቲ ሎም ቀዳም ዝበልናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም። ሶኒ ብኻልኦት ዜናታት ክሳዕ ንራኸብ ሰላም።